السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں رضا محمد، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل آر ایم ولاگ۔ دوستو، ہݨ میں آیا ودا اتھاں، کتھاں تہاکوں ݙساں، اسٹیشن تے، ٹھیک ہے نا، گھوٹکی ریلوے اسٹیشن، ٹھیک ہے نا۔ ہݨ میں آکھیم ݙکھلاواں دوستاں کجھ نواں، ول گھݨا ڳیا کائنا، میں آکھیم ݙکھلاواں کجھ نویں، لیکن ہݨ ݙو ٹریناں آئن نا، ہݨ نکل ڳئن، ٹھیک ہے۔ میں جتنا جلدی کیتم نا، لیٹ تھی ڳیا اتنا، مغرب کنوں بعد تقریباً، مطلب مغرب ویلے اذان ہوݨا، ٹھیک ہے۔ میں گھݨی لیٹ تھی ڳئی کیونکہ میں جلدی آوݨ دی کوشش کیتی ہم، لیکن ہݨ تاں میکوں لیٹ تھی ڳیا۔ باقی جئیں نے تے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو، ولا شروع کرݨے اڄ دی مزیدار ویڈیو۔ سبسکرائب والا بٹن ٹھوک ݙیوو، گھنٹی والا بٹن ہے، او چا کے مطلب ڳودے پئی ونڄو، جیئں میری نویں ویڈیو آوے، او تساں تائیں بآسانی پہنچ ونڄے۔ باقی اے تساں ماحول ݙیکھ سڳدو، سڄا ہی ہوندا ایں ہے۔ ہݨ اے نا، ایہو کیا ناں ہے، مطلب ٹرین آئی ہے نا، اتھاں ہر کوئی ٻیٹھے، معنی جتھاں جیئں مطلب ہر کوئی لائن تے ہوندے، ایݙے وی، ایݙے وی۔ لیکن ہݨ اتھوں ٹرین نکل ڳئی ہے، فی الحال ہے کائنا۔ ݙوہیں پاسوں ٹرین آئی ہے، ایں پاسوں وی ہے، مطلب ایں پاسوں ہݨ ٹرین آئی ہے، مطلب کہ ایں پاسے وی ہکڑی ٹرین ڳئی ہے، ایں پاسے ول ٻئی ڳئی ہے، ایں پاسے۔ ایں پاسے اے معنی لتھن اتھائیں ہر کوئی، سڄے اتھائیں جیکے ودن، جیکے مطلب سفر کریندے پئن سڄے ایں لائن نال۔ او یا رش ہی ہے، کوئی نہیں، پتہ نہیں سو ݙکھیندی پئی صحیح نہیں پئی ݙکھیندی کیمرے اچ۔ سڄی ہر شے اتھائیں معنی ہے۔ اساں تاں اتھاں ہݨ پل دے اتوں چڑھ آئے سے، ٹھیک ہے نا، میں آکھیم تھوڑا گھݨا گھم پھر آؤں، شام the time دیر تھی ڳئی اتھائیں معنی اتے چڑھ کے ویڈیو شروع کیتی، میں ہیٹھ گھݨے لیڈیز ہن، میں آکھیم ایں وار ول لیڈیز دے وچ کون شروع کرے، باقی ایہا ݙکھلاوݨ کیتے آیا ہاں میں، ول تساں کوں ٻئی ہر شے وی ݙکھلیندا انشاءاللہ۔ اڳتے ڄلدے پیوں، ایں پاسے وی تساں کوں پورا ݙکھلیساں، او اتنے تائیں جتنے تائیں ہے ایہو، ٹھیک ہے۔ باقی تساں کوں ایں پاسے وی میں پورا ݙکھلیساں، او نہیں ریڈ لائٹ ٻلدی پئی ہے، تساں کوں پتہ نہیں ݙکھیندی ہے نہیں ݙکھیندی، تھوڑی تھوڑی ݙکھیندی پئی ہوسی، فوکس کریسی تاں کیمرہ، اگر جے نہ کریسی تاں ویسے اتھائیں مطلب آخر آخر لاسٹ لاسٹ رش کائنی، ایݙے ہی ڄل کے ویڈیو ریکارڈ کریسوں۔ اتھاں ویسے وی ویڈیو ریکارڈ نہ سے کر سڳدے۔ ایں سائیڈ کجھ گھٹ رش ہے، ایں پاسوں کجھ زیادہ رش ہے، کیونکہ اتھاں ہر کوئی لتھے نا، اے وچوں کراس کریندے پئن، ٹھیک ہے نا۔ ایں پاسوں نہ ڄلسوں کیونکہ لیڈیز ہوسن، ایں پاسوں مے بی کجھ گھٹ ہوون، کتھائیں رستے جو ہوسن، لیکن اتھائیں میں کیمرہ بند کر ݙیساں، باقی تساں کوں میں ݙکھلیندا ڄلداں۔ ایں پاسے نوں ڄلدے پیوں، ایں پاسوں لہندوں، ٹھیک ہے، اتھوں لتھے ول ڄلدے پیوں۔ چلو ٹھیک ہے، فی الحال ڄلو، تساں کوں میں اے پاسا ݙکھلیندا، ایں پاسے ڄلدے پیوں، اڳتے سدھا سو کدھی ڄلداں، اݙاہیں ڄل کے تساں کوں میں ݙکھلیندا، ول اݙاہیں ڄل کے تساں نال میں ملداں۔ چلو، ول اے سائیڈ گھندے پیوں سدھا۔ آہستے آہستے لہندوں۔ شام the time تھی ڳیا، لیٹ تھی ڳیا سب کجھ۔ جتنا جلدی کیتے سن، اساں آکھیے سے، مطلب جلدی آؤسوں، جلدی کریسوں، مطلب تساں کوں میں ݙکھلیساں ہر شے تمام جلدی، لیکن جلدی تھئی نہیں، دے لیٹ تھی ڳئی۔ جتنا جلدی کرݨ دی کوشش کیتے سے، تئیں وی لیٹ تھی ڳیا تمام گھݨا۔ ہاں، باقی ڄلو تساں کوں میں ہر شے ݙکھلیندا ڄلداں، اے پاسا وی ݙکھلیندا، ایں پاسے وی ݙکھلیندا، ول اوں پاسے ڄلساں تساں کوں، او پاسا وی ݙکھلیساں۔ چل، فی الحال اتوں لہہ آئے سے، ہݨ تساں کوں سدھا کیتی ڄلداں، او پاسے ڄل ݙکھلیندا، میں ملداں تساں نال۔ فائنلی دوستو، کجھ پندھ کر کے میں ایݙوں ایں پاسوں ٹر ٹر کے آیا، ہݨ ایں پاسے پڄ ڳیا تقریباً، اے جگہ تھوڑی بس کھڑی ہے، اتھائیں میں پڄ ڳیا ہݨ۔ باقی تساں کوں کیا ݙکھلاواں، ایں پاسوں دا کجھ بورڈ وغیرہ ݙکھلا ݙیواں، گھوٹکی اسٹیشن تے وجہ سے سمجھ تاں اوویں ڳئے ہوسو جیکے پہلی ویڈیو ریکارڈ کیتی ہم، جیئں پہلی کلپ ریکارڈ کیتی ہم تاں سمجھݨ آلے سمجھ ڳئے ہوسن۔ ٹرین نکل ڳئی ہے، ورنہ میں ٹرین دا سلو مو بݨاواں، تساں کیتے وی آئی پی مزے دی ٹرین ݙکھلاواں، پچھے نا ݙو ٹریناں کراس کر ڳئے فی الحال، ٹھیک ہے نا۔ میں ہم کائنا، میں دیر لیٹ تھی ڳیا، مطلب کجھ گھݨی، جیئں جلدی آواں نا، تساں کوں ہر شے ݙکھلاواں۔ اتھاں ٹریناں ایں پاسوں کراس کیتا ہاں، ایݙو ہے ہکڑی ٹرین، ہکڑی ایݙو ہے، اے ݙوہیں تساں کوں میں ݙکھلاواں، لیکن فی الحال ہر شے نکل ڳئی، اتھائیں ہے ہک شے کائنا۔ باقی اتھاں پنے کھڑا ہاں، پتہ نہیں ویڈیو وی صاف آندی پئی ہے یا نہیں پئی آندی، کیونکہ رات the time تھیندا پئے نا۔ فی الحال ہݨ مطلب سجھ وغیرہ سب کجھ لہہ ڳئے، گھݨی لیٹ تھی ڳئی تساں کوں۔ باقی ٻئی ہک شے فی الحال ݙکھلیندا کمی خاص، ایں پاسوں پھردا ڄلداں پیا، ایں پاسوں جیکی آئی دڳ تے او شے تساں کوں میں رستے تے ݙکھلیندا ڄلساں۔ ول واپسی ڄلسوں پرلے پاسوں، ول آخر اچ بورڈ ہے ہکڑا، اوہو وی تساں کوں میں ݙکھلیساں، اے وی تساں کوں میں ݙکھلیندا ہݨے۔ باقی ٹریناں میں حال فی الحال ختم تھی ڳئے۔ رات دا مے بی 9، 10 وڄے، 11 وڄے لیٹ لیٹ متاں آون۔ باقی بورڈ ہکڑا ہی لڳا کھڑے، ہکڑا اوں پاسوں لڳا کھڑے، او وی تساں کوں ݙکھلیندا۔ پہلے تساں اے ݙیکھ گھنو۔ مطلب رات the time ہے نا، ہݨ تساں کیا ݙیکھسو بورڈ، ہر شے مطلب ایاں تھئی پئی ہے، کیا ݙساں، ظاہر صحیح نمونے کشانی پئی تھیندی۔ او بورڈ ہی سامݨے لڳا کھڑے، او وی تساں کوں ݙکھلیندا ایں پاسوں۔ باقی ریڈ لائٹ ہݨ مے بی تساں کوں تھوڑے تھوڑے ݙکھیندیاں پیاں ہن، میکوں تاں اتھوں صاف پیاں ݙکھیندیاں ریڈ لائٹاں ݙوہیں پاسوں وی۔ یا مطلب پٹڑی دے ہݨ اتھوں بس کراس کیتی ایں پاسے ول ایں، او ایں ڄلسوں پئے اتھوں ایں یکا پرلے پاسوں ڄلدے ڄلدے، ول تساں کوں اوں پاسے کدھی ڄلساں، او لائٹاں ٻلدیاں پئن جیکیاں۔ ہک بورڈ ایہو لڳا کھڑے، ہک اوں پاسے وی لڳا کھڑے، او وی تساں کوں میں ݙکھلیندا۔ پہلے اتھوں کراس کر گھنوں ساں، ٹھیک ہے، آرام آرام نال۔ ٹرین دی پٹڑی ݙیہدے پیو کیئں گھس ڳئی ہے سڄی ہے۔ اتھاں پاݨی ہاریا پیا، پتہ نہیں کیا ہے، ݙیہدے پیو اتھاں۔ اے وائٹ وائٹ، اے معنی چونا وغیرہ لڳا پیا یکا اتھاں ہی سدھا سدھا۔ یکا ہی چونا چونا، ایں پاسوں وی چونا لڳا پیا اتھاں، اے تھوڑا تھوڑا پتھریں دے اتوں میرے خیال اچ یکا اے سدھا پتھر پئن، پتہ نہیں کیدے واروں رکھے نے اے پتھر، کئی خبر نہیں۔ باقی ایہو ہے ماحول تھوڑا گھݨا ٹرین آلے پاسے اسٹیشن دا۔ ایں ہے۔ ٻیا بورڈ ہکڑا لڳا کھڑے، اے جیکو اے تساکوں میں پتہ نہیں ݙکھلائے یا نہیں ݙکھلائے، اتھائیں میں پکچر وی پہلے ہک ݙو گھن ڳیا ہم، ہک بورڈ اے لڳا کھڑے۔ ایں جگہ تے اے بورڈ۔ اے ہک ٻیا سائیڈ اے، ٹھیک ہے نا، بورڈ بس ایئں گھوٹکی دا کھڑے پٹیا پٹیا، ٹھیک ہے نا۔ ریپیئر نہیں پئے کرویندے گھوٹکی دے بورڈ کوں، گھوٹکی آلے کنجوسی پئے کریندن گھݨی۔ اوریجنل ہے، اوریجنل ہے۔ اوریجنل۔ اوریجنل ہے، پکا ہے صفا۔ اے تو خاک اوریجنل ہے، اے پٹا کھڑے، اے اے کلر تھوڑا ڈرائی ڳیا، کیا تھی ڳیا؟ کلر خراب تھی ڳیا، باقی ویسے اے تے لیکے وی لڳے پئن سی تھوڑے گھݨے۔ انشاءاللہ صبح میں پینٹ کر ویساں۔ او توں خبر ہے پینٹر ہیں بھلا، ٹھیک ہے نا۔ باقی ہݨے باقی چس کانی رہی، ٹھیک ہے نا۔ مزہ کانی، باقی ایں پاسے جا مطلب ہݨے گھݨا اندھارا تھی ڳیا، شاید ویڈیو وغیرہ صاف گھݨی نہیں پئی آندی۔ ٻئے وارے اوساں انشاءاللہ کجھ جلدی کریساں، جیئں کوشش کریساں جلدی آواں، ول سوکوں میں ݙکھلیساں ہر شے۔ ہݨے وی آیا تاں جلدی ہم، لیکن کوشش کیتی ہم ݙو جگہ سوکوں ݙکھلاواں، ہک کرکٹ تے ونڄݨے ہاسے اساں، میں کیوں سعید کوں ݙکھلیساں کرکٹ لا میدان جیکو ہوندے PSL cricket کھیݙدن، اوں جگہ تے گھن ویساں میں، لیکن ہݨے ٹائم نہیں ملیا نا، گھݨی لیٹ تھی ڳئی، ٹھیک ہے نا۔ میݙی ویڈیو وی کئی خبر نہیں کیئں وے یار، ہݨے میں بݨیندا وداں، بس ایئں تھوڑے تے ایڈٹ کریساں۔ رات the time تھی ڳیا، فلیش لائٹ موبائل دی آن کامی کیتی، ٹھیک ہے۔ ویسے کیمرہ ہے تاں صحیح تھوڑا گھݨا موبائل دا، ایں دا پہلے دی، مطلب پہلے جیکی انفنکس ہے نا، اونہی کنوں کیمرہ ایں موبائل دا چنڳا ہے، ویوو دا، V23 دا، میں کنے جیکا ہݨے ریکارڈ کریندا وداں ویڈیو۔ چلو رستے اچ تاں ہݨ ݙکھیسی کشا کراں سوکوں میں کیا ݙکھلیساں۔ بس ایہا ہئی ویڈیو، اڳتے سوکوں تھوڑا شاید میں بھی کتھائیں لائٹ ہوئی تاں اتھاں جتھاں سیور لڳے کھڑن، اتھائیں میں بھی کتھائیں ہکڑی کلپ بݨاواں، ورنہ ٻی کتھائیں کلپ فی الحال بݨاوݨ دی جگہ ہے کنا، اتے وی بݨا یا کوئی جلدی آئے سے تقریباً۔ ہݨ اے پاسا وی سڄا ایں پاسوں گھمے سے، اے پاسا وی ہݨ سوکوں میں گھمیندا ڄلداں۔ ٹھیک ہے نا، کھوڑ ماݨھوں واک کریندے ودن، اتھاں معنیٰ گھمدے ودن یکا، اے مطلب ایئں واک وغیرہ کریندن شام دا۔ جیکے آمدن۔ اساں پہلے آئے سے ہک ݙو دفعہ میں آیا ہم، اتھائیں پچھے جلدی آئے ہم، لیکن ہݨے آئے ہن اساں کوں لیٹ تھی ڳیا۔ چلو تساں نال ولا اڳتے ڄل کے میں ملدا پیاں۔ فائنلی دوستو، ہݨ میں پھردا پھردا آ ڳیا، ہݨ لیٹ گھݨی تھی ڳئی نا، ٹھیک ہے، ہݨ ہکڑی لائٹ ہے، لائٹ ٻلدی پئی ہے، لائٹ دے ہیٹھلے پاسوں کھڑے سے، کجھ ویڈیو میں وی ہݨ صاف آندی پئی ہے، اتوں لائٹ لڳی کھڑی ہے، ٻیاں لائٹاں وی ہن تاں صحیح نہیں، ویڈیو ریکارڈ کر سے کیتی، باقی ہݨ ڄلدا پیاں میں واپسی، کیونکہ زیادہ لیٹ نہ سے کریندے، رات the time ہے، ہݨ پتہ نہیں کیا ہے، اتھوں تک میں ڳدھی ڄلداں۔ ہݨ آکھو تاں باقی گھوٹکی دا تہاکوں ٹائم ٹیبل ݙکھلا ݙیواں ٹرینیں دا، کیونکہ ٻاہر ہکڑا بورڈ لڳا کھڑے ہوندے، پکچر ہک ݙو گھنساں، صاف صاف گھنݨ دی کوشش کریساں۔ رات تھی ڳئی ہے تے سوکوں میں گھوٹکی دا جیکو ٹرین the time table ہے، مطلب شیڈول جیکو ہوندے، او سوکوں میں ݙکھلا سڳاں۔ باقی ہک جگہ ہݨے ݙٹھی سے، باقی ٻی انشاءاللہ صبح کوں ول کرکٹ لا میدان تھی سڳیا تاں جمعہ ہے، شام the time ݙکھلیساں، عصر کوں بعد میں واندا تھی کے انشاءاللہ اسکول کوں جیئں ولساں ول سوکوں میں ݙکھلیساں۔ تھک پئیں؟ اے میں نال ہکڑا ودے آہدے میں تھک پیاں، ٹھیک ہے نا؟ میں آپ بھی تھک پیاں، اللہ۔ ٹھیک ہے نا، میں مردا پیاں، تھک پیاں، ݙاڈھا تھک تھی، بٹ ٹر ٹر۔ سیٹ چیک پیا کرینداں، کیڑی ہے، زبردست ہے یا پھر ایئں ہی ہے؟ ٹھیک ہے، تھک تھیا ودے نا ہݨ، رات کوں آرام نال ننڈر آوسی، گھر جا مطلب اسکول بھی ڳیا ہاں، جو نہیں بائے بائے، نہیں تھک تھی پائے، ادھی تھاں گھمیا، ٹھیک ہے نا، او تھک تھی ڳئے۔ باقی ہݨ اتھوں نکلدے پیاں وقتی وقتی، جیئں اݙاہیں ٹائم نال پڄوں گھر، پچھے ول ساکوں ٻی ہر شے ݙکھلیندا۔ ٹائم ٹیبل تاں بالکل انشاءاللہ ساکوں میں ݙکھلاوݨ دی پوری کوشش کریندا، اوہو ساکوں میں ݙکھلیندا ڄلدا پیاں فی الحال۔ اتھوں تاں بالکل ہی میں کیمرہ کنا لیساں، کیونکہ اتھائیں او لڳا جے کہیں کوئی ٹرین دی ضرورت ہے، اساں کوں پچھ گھنے، اساں ہی ہونی ہے سمجھو تے ٹرین دے مالک تھی ڳئے ہوں۔ ہاں، کجھ آواز نال کنا پیا لیندا، ایندی شاید وائس صحیح ہے، صحیح طریقہ نہیں ہے، خبر نہیں۔ چلو میں وائس کوں سیٹ کر ݙیساں، سعید دی کوں آپے کجھ مطلب ویلیم لو ہوسی تاں اوکوں مطلب، کیا ݙساں ساکوں، کجھ اسپیڈ دا کر ݙیساں، مطلب ویلیم ودھا ݙیساں۔ پچھے کجھ وائس میں بھی تساں دی صحیح آوے۔ اتھوں the camera بالکل کنا لیساں، اتھائیں پتہ نہیں کیا سیکیورٹی دا کئی سسٹم ہوندے، اوہ الڳ الڳ ہوندے۔ ٻاہر ڄل کے ساکوں ہک ݙو پکچر گھن کے اوہے ساکوں میں ݙکھلا ݙیندا، تاں ڄلو ڄلدے پیوں ول اوں پاسے ساکوں میں اوہو ڄل کے ݙکھلیندا۔ چلو دوستو، میں آکھیا اتھوں کیمرہ ہلائی ونڄاں۔ ایہہ نہ ݙیہدے پیو، اے کیمرہ جیکوں لڳا کھڑے نا، اے ولا بشنی ہوندا پیا، اوہی لائٹ ٻلیندا پیا، کھڑو ساکوں میں ہیٹھ تھیواں کجھ ݙکھلاواں۔ او اے جیکوں لائٹ ݙیہدے پیو نا، ایہو۔ ایں وچوں بس کیمرہ میں ہلا کے نہ ویساں، کیمرہ بند کر کے ویساں، ٹھیک ہے نا؟ باقی ٻاہر ڄل کے انشاءاللہ ٹائم ٹیبل لڳا کھڑے اندر، ایں پاسوں ٻاہرلے پاسوں گیٹ کوں نکل کے ایں پاسوں دی گاݙی وی کھڑی ہے، ٹوڈی او چھکندوں۔ باقی صحیح دے کھڑے، ٹھیک ہے نا؟ اتھوں نکلدے پیوں وقتی، ہݨے نال ٹائم نال جیئں پڄوں ڄلوں نہیں ساکوں میں ٹائم ٹیبل ٻاہر ڄل کے ایں سائیڈ کوں ول ݙکھلیندا او ٹائم ٹیبل۔ فائنلی دوستو، اے ٹائم ٹیبل لڳا کھڑے، تساں ݙیکھ سڳدو۔ باقی ایں پاسوں جے کوئی پرچیاں وغیرہ کٹیندیاں، جیکی شے ہوندی ہے، ایں پاسوں پتہ نہیں ویڈیو صاف آندا پیا نہیں پیا آندا، کئی خبر نہیں، تساں ݙیکھ سڳدو۔ پاکستان ریلویز، پاکستان ریلوے ٹائم ٹیبل برائے پیسنجر ٹرینز گھوٹکی ریلوے اسٹیشن، ٹھیک ہے نا؟ ایہو تساں سڄا ݙیکھ سڳدو۔ ایں پاسے پتہ نہیں کیندے نوٹس وغیرہ، مطلب بورڈ وغیرہ ایئں لڳے کھڑن، اے تاں تساں پڑھدے، اساں پڑھدے نہ سے پئے، ٹھیک ہے؟ ایہو ساکوں میں ݙکھلا اتھاں مدیک۔ اے تساں سڄا ٹائم ٹیبل ݙیکھ سڳدو۔ اے پتہ نہیں، اے میرے خیال ہے ڈرا چھوڑنے سڄا اتھاں، مطلب اریز کر چھوڑنے، ٹھیک ہے۔ باقی ایہو رہیا ٹائم ٹیبل سڄا گھوٹکی دا، تساں نالے وغیرہ پڑھ سڳدو اے سڄے۔ Welcome to قسطیں تے ول ٻیہر ول آیا میں، ٹھیک ہے، قسطیں تے آ ڳیا اساں گھر۔ تھک تھیا ودے ہݨ ݙاڈھا، ٹھیک ہے، کہ ݙساں وے کتھاں کتھاں اسٹیشن سڄی گھمائے میں وے، آکھیا گھماواں وے۔ گھوٹکی دی ہݨ ساکوں میں کیا ݙکھلاواں، تساں جیکے شاعری کوں بعد کمنٹ کرو، سو گھوٹکی دی اوہا شاعری ݙکھلاواں۔ اڄ جے میں تساں دا بھرا ویڈیو ریکارڈ کریندا پیا، ول تساں دے بھرا دا دل دھک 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 کریندا پیا، دھک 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 دھک۔ ماݨی دے ہتھ وچ ویڈیو ریکارڈ کرݨ، پچھ سعید کنوں، سعید کیئں ہے نا؟ ہاں، سائیں، واقعی۔ ماݨی دے ہتھ وچ ویڈیو ریکارڈ کرݨ وݙا مشکل تھی ڳیا۔ پہلی دفعہ آئی ہو۔ ایہو پہلی دفعہ میں ماݨی دے ہتھ وچ ویڈیو ریکارڈ کیتی ہے۔ ٻئے بندے ودے ہن کھوڑ سارے، ہݨ ہیٹر ہلائی ٻیٹھے سے، سو خبر ہے نا۔ چاچا آکھے پیا، آکھے بوئی ودے بھریندن، پرے تھیو، چاچا ہی ݙر کنوں ݙرے پیا۔ ہاں، چاچا وی اپݨا ݙر کوں ݙرے پیا، ٹھیک ہے نا، آکھے مووی بھریندے پن، متاں میݙی ریکارڈ تھی ونڄے۔ ول میں کھوڑ ولاگ بھر آیاں اڄ، باقی انشاءاللہ صبح ول ساکوں میں کرکٹ ݙکھلیساں۔ جے کرکٹ دے دیوانے ہن، اوہے چینل کوں سبسکرائب کر ݙیون، گھنٹی دا بٹن گودے چ پائی کے، مطلب پنیے پائی کے گودے چ گھر ونڄ رکھن کتھے لکا کے، جیئں میݙی ویڈیو آوے، انہاں کنے جلدی جلدی ٹھک ٹھک مطلب دروازے تے لئی کھڑی رہے، میݙی ویڈیو آ ونڄے، ٹھیک ہے نا۔ باقی غریبیں دی پارت وے۔ انشاءاللہ ول ٻیا ٻہوں اچھے دا، ٻہوں مطلب اچھا تساں تائیں ولاگ پڄسی۔ اڄ ول میں کھوڑ سارے کم وی کیتم، جلدی میں گھر کنا ونڄاں، تقریباً ٹائم تھیندا پیا 9:15 دا۔ ہݨ ٹھیک ہے نا، ہیٹر تے ٻیٹھے سے، مانی وغیرہ کھادی سے، آئے سے، مانی دی ویڈیو وغیرہ کم بݨی، باقی ہݨ تساں دا بھرا پیا سمدے، ٹھیک ہے نا، جاہیں وغیرہ بسترے بالکل سیٹ تھی ڳئن۔ تساں کوں ذرا سیٹ اپ اپݨے کمرے دا میں ݙکھلا گھناں، ہݨے صفائی کیتی سے۔ باقی چاہ دا ہکڑا تھرماش خالی کیتا سے، ٹھیک ہے۔ جیکو چاہ دا ہوندے نا، او خالی کر کے ہݨ پئے سے سمدے۔ ننڈر تاں ہݨ اوسی کنا۔ پر ہݨے نا ہک ڳالھ ݙساویں نا، کل نا جیکو اے میݙا پارٹنر ٻیٹھے ریلے جیکو، ایہو گݨ بازی کر۔ گول جیکے ننڈھے ٻال۔ اسٹنٹ کیتا، ٹھیک ہے، اسٹنٹ۔ او اسٹنٹ کل کمنٹ کرو جے اسٹنٹ تساں کوں ݙیکھݨا ہے نا، میݙے مسات دا، ٹھیک ہے نا، سعید دا، مطلب میݙا پارٹنر ہے جیکو ݙوجھا، اوہی دا تساں کوں اسٹنٹ ݙیکھݨا ہے نا، گݨ بازی لا، مطلب جے گول پھردے ننڈھے ٻال جیئں کھمدن، پچھے کمنٹ کرو، ول تساں کوں میں او ݙکھلیساں، ایکوں آساں گݨ بازی کھوسی، میں سلو مو بݨویساں، ولے چتو تے کیتی پیا سی۔ واہ، جو مزہ آوندے، گڈ۔ ہک وݙا اسٹنٹ کر کے ݙکھیساں۔ ہاں، توں وݙا اسٹنٹ کر کے ݙکھلائیں۔ فی الحال میں ٹرائی پوڈ کمی لئی کھڑا نا، ایندے بارے مطلب جلدی اچ موبائل مطلب روٹیٹ نہیں تھیندی میݙے تو ہتھ اچ ہی کھڑا، ٹھیک ہے نا۔ باقی اے اپݨی جیکی اسٹک ہے، او ہے ٹنگی کھڑی، او مانی اسٹک نال میں ریکارڈ کرݨا پیا ویڈیو۔ اے اسٹک وی خراب تھی ڳئی، تساں کئی مشورہ ݙیوو، جیکے وݙے وݙے یوٹیوبر ہن، انہاں کنوں یار جیکے میݙے ولاگ ݙیکھدن، ݙسو یار کئی اسٹک چنڳی جئی ہووے، جیکی ریکارڈ ٻہوں اچھا کرے ویڈیو۔ اے تاں میݙے نٹ ہی دے لوز تھئے ودن سی، بس میݙے گزارا کریندا میں، ٹھیک ہے نا۔ باقی اسٹنٹ ݙیکھݨے تاں ایندے میݙے پارٹنر دے ݙوجھے دے پچھے کمنٹ کرو، صبح دے ول تساں کوں میں اسٹنٹ ریکارڈ کر کے ݙیساں ایندا، ٹھیک ہے۔ صبح جمعہ وی ہے، مطلب اڄ جمعہ ہے، ویڈیو میں ریکارڈ کریندا پیا ہݨ خمیس جمعے رات تے، مطلب رات the time 9:15 وڄے۔ جمعے رات تے اڄ ݙو ویڈیو میں ریکارڈ کیتم، ہک او چھت تے جیکی اڄ اپلوڈ کیتی ہم جمعے رات تے، ول ٻی ساڳی جمعے رات کوں ول میں آ کے اتھاں نویں ویڈیو میں شروع کر ݙتا ہم۔ باقی لمبی ویڈیو نہ سے کریندے، اڄ دی ویڈیو دا کریندے اتھاں ہی اینڈ۔ امید ہے کہ تساں کوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر جے تساں کوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہے، اساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ ولا ملسوں انشاءاللہ تعالیٰ کہیں اچھی ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔ تساں اپݨے ہوسٹ اینڈ دوست رضا محمد لغاری کوں ݙیو اجازت۔ تساں اپݨا ٻہوں سارا خیال رکھݨا ہے۔